بلوچستان دو جتائی کاروائی نیامہ فتنال ہندوستان چا سیادی اداروں کی 5 زانہ شرکار جنگ بوتر آئی ایس پی آر ردا چیری حال سرا کاروائی ضلع ہررائیہ بسی میں فتنال خوارج چچا سیادی اداروں کی ناشرکارانی موجودگی حال دیگا بوتر سروزیر بلوچستان میر سرفراز بگٹی اچھا نیشنل پارٹی سروک او صوبائی اسمبلی باس ڈاکٹر عبدالمالک بلوچی قیادت دلہ گندنند کتک گندنندہ صوبہ سیاسی جاورحال باہمی دلچسپی امور سرا گپ کتک دوی راشٹرون امن دیم روی عوامی جڑے گش دیواری واسطہ مشاورت برجا دارگ سرا اتفاق کتک سروزیر بلوچستان میر سرفراز بگٹی چیردستیہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی گورننگ بوڈی دیوان بیتر دیوان جتا انتظامی و مالی امور چاروں ٹپ پاس کرنے بیتر دیوان ڈی جی اے سالانہ بجٹ منظوری دیگ بیتا جبکہ سروزیرہ ادارہ خصوصی آڈٹ فرمان دیانہ محکمہ خزانہ کا جامع رپورٹ پیش کرنے کڈن داتر امریکہ و اسرائیل دینگا چا بنداد بودگی جنگ ہشتمی روچا ایران دارالحکومت تہران وسیع پیمانے عرش پر جاہیں ایران نیم گچا جوابی عرش ہم کنک دیے گئی در ملکی میڈیا ردا ایران امریکہ اسرائیل جنگ انگداں شہدہ کچی 1332 اثر بودتر جماعت اسلامی چیر دستیت یوگی ملک کے وڑا کو اتحام امریکی اسرائیلی جاریت اعلاب زار شانی درشان کنک بیتر اموہا ایرانی سپریم لیڈر او ایدگا شہدہ واسطہ غائبانہ نماز جنازہ ادا کنک بیتا احتجاجی مظاہرہ شرکہ اسرائیل جاریت خلاف بینر و پلے کارڈ گون بودتگاں جماعت اسلامی پاکستان کال سرا ڈیرہ مراد جمالی امریکی اسرائیلی جاریت خلاف ایران پلہ مرثیہ ظاہر شانی رواں کشک بتا ظاہر شانی جماعت اسلامی مرکز چا بنداد دیانہ جتائیں شہرہ چا گستک شرکہ بینرز و پلے کارڈ گون بوتک اما اتحا امریکہ و اسرائیل خلاف نعرہ او گام نبشتہ بتر بعد ایران کو یکجہتی درشان کنگے واسطہ رواں کشک بتا جبکہ مجلس وحدت المسلمین رہنمانی سروکیہ مرکزی امام بارگاہ چا رواں کشک بتا شرکہ گوشگی ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ یہ شہادت امت مسلمہ مزن تاوانے پنجاب حکومتہ پیٹرول و ڈیزل نہادہ پنجاب پنج کلدار 1 لیٹر گیشی کتر گیشے پر پیٹرول کی نہاد 621 ٹیک ابدا کلدار جبکہ ڈیزل نہاد 635 ٹیک 86 کلدار 1 لیٹر مقرر کنک بیتا